ድምፂ አሰና እዚ ካብ ከተማ ለንደን ዝመሓላለፍ ድምፅኹም ድምፂ አሰና እዩ سلام كبرات غاتت الدمس آسنا كميت وعلو ابنا يلومي عسران حاسا مدبنا فلما زينا قتلنا دما اوالات حيل عمام نايتي نسلاسان حدا نحاسا بجنيفا زكاير سلمو سلفي تمال مشيت اب معد زيت بالتوك حدر جاقانونا مسهزبي افن افتر اخيبوم زهابوو مبرهي زيت اقال المدب كان اقربو لكمينا فلما قن زينا خنقدم برستاتو خنجمبر መንግስት ኢትዮጵያ ሰራዊቱ ካብዶባት ኤርትራን ኢትዮጵያን ከምዝ ሰሐበ ብዝተፈላለዩ አህጉራውያን ማዕከና ዜና ንዝቀረበ ጸብጻባት ብወግዒ ነጺግዎ ቅድሚ 20 መዓልታት ብዘይ ኣፍልጦ ክልላዊ መንግስት ትግራይ ናብ ከተማ መቐለ ኣትዮም ዝተባህሉ 45 ኣባላት ፌደራል ፖሊስ ኣብ ዝሓለፈ ሳልስቲ ናብ ዝመፅዎ ከም ዝምለሱ ምግባሩ ድምፂ ኣሜሪካ ሓቢሩ ቤት ምኽሪ መሪሕነት ሱዳን ኮል ዝተባህለ ምሕዝነት ተቃወምቲ ሱዳን መንግስቲ ሱዳን ንቕዋምቲ ሃገር ብምቕያር በሽር ንሳልሳይ እዋን ከም ዝምረፅ ንምግባር ንዝካይዶ ዘሎ ፃዕሪ ብጥብቂ ይቃወሞ ከም ዘሎ ተፈሊጡ እቲ ኣብ የመን ኣብ ልዕሊ ኣውቶቡስ ቤት ምህርቲ ወዲቑ ልዕሊ 40 ቆልዑን 11 ኣለይቶምን ዝህለቐ ቦምባ ነፋሪት ካብ ኣሜሪካ ናብ ስዑድ ዝተሸጠ ምንባሩ ከም ተረጋገፀ ዘ ጋርድያን ሓቢሩ ዜና ብዝርዝር መንግስት ኢትዮጵያ ሰራዊቱ ካብ ዶባት ኤርትራን ኢትዮጵያን ከምዝሰሓበ ብዝተፈላለዩ አህጉራውያን ማዕከናት ዜና ንዝቀረበ ጸብጻባት ብወግዒ ከም ዝነጸጎ ማዕከናት ዜና ኢትዮጵያ ሓቢረን ኣብ መወዳእታ ናይ ዝሓለፈ ሰሙን ድምፂ ኣሜሪካን ቢቢሲን ዝርከብዎም ማዕከናት ዜና ሰራዊት ኢትዮጵያ ካብቲ ኣብ ውግእ ኤርትራን ኢትዮጵያን ቀንዲ መዋፈር ሰራዊት ኢትዮጵያ ዝነበረ ናብታ ኣከራኻሪት ከተማ ባድመ ቅርበት ዘለዎ ሸራሮ ክወፁ ከም ተረኣዩ ሓበሬታ ከም ዘመሓላለፉ ይፍለጥ ይኹን እምበር ሚኒስተር ምክልኻል ኢትዮጵያ ሞቱማ መካሳ ትማሊ ቀዳም ምስ ጋዜጣ ሪፖርተር ናይ ኢትዮጵያ ብዝገበሮ ቃለ መጠይቕ እቲ ምንቅስቓስ ሰራዊት ካብ ዕለታዊ ምንቅስቓስ ዝሓልፍ ከም ዘይነበረ ብምጥቃስ ንምስሓብ ሰራዊት ብዝምልከት ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ብወግዒ ስምምዕ የልቦን ኢሉ እዚ ሚኒስተር ምክልኻል ኢትዮጵያ ንምስሓብ ሰራዊት ዝምልከት ወግዓዊ ስምምዕ የልቦን ክብል ዝሃቦ ቓል ነቲ ኢሳያስ ኣፈወርቅን ጭፍርኡን ምርግጋ ኢትዮጵያ እምበር ምሕንጻጽ ዶብ ቀዳምነትና ኣይኮነን ክብሎ ነቲ ንህዝቢ ኤርትራን 20 ዓመታት ዘታለልሉ ቀንዲ ምኽንያት ግጭትን ምቕጻል ወጥርን ምስ ኢትዮጵያ ዝነበረ ምሕንጻጽ ዶብ ከም ዘወንዘፍዎ ዘረጋግጽ እዩ ከምዝ ዝኣመሰለ ሰራዊት ኢትዮጵያ ካብ ዶባት ከም ዝሰሓበ ዝገልጽ ወረ ንኻልኣይ እዋን ዝጋዋሕ ዘሎ እዩ ቅድሚ 20 መዓልታት ብዘይ ኣፍልጦ ክልላዊ መንግስቲ ትግራይ ናብ ከተማ መቐለ ኣትዮም ዝተባህሉ 45 ኣባላት ጸረ ሽበራ ፌደራል ፖሊስ ኣብ ዝሓለፈ ሳልስቲ ናብ ዝመፅዎ ከም ዝምለሱ ምግባሮም ድምፂ ኣሜሪካ ንሰበስልጣን ትግራይ ብምጥቃስ ሓቢሩ እቲ ሓበሬታ እቶም ኣባላት ፌደራል ፖሊስ ኣብ ከባቢ ማዕርፎ ነፈርቲ መቐለ ኣብ ዝርከብ ካምፕ ብጥቡቕ ሓለዋ ጸጥታ ትግራይ ተታሒዞም ከም ጸንሑ ምግባር እውን እቲ ጸብጻብ የመልክት ሓላፊ ቤት ጽሕፈት ርክብ ህዝብን መንግስትን ትግራይ ኣቶ ረዳይ ሓለፎም እቶም ኣባላት ፌደራል ፖሊስ ናብ ትግራይ ኣብ ዝኣተውሉ ኣተኣታትዎኦም ስሕተት ነይርዎ ንሕና ከይፈለጥናዮም ኣትዮም ሕጂ ግን ምስ ፌደራላዊ መንግስቲ ተረዳዲእና ናብ ዝነበርዎ ክምለሱ ተገይሩሎ ከም ዝበለ እውን ድምፂ ኣሜሪካ ወሲኹ ይጠቅስ እዚ ጉዳይ እዚ ምስቲ ፌደራላዊ መንግስቲ ኢትዮጵያ ብፍላይ ድማ ቀዳማይ ሚኒስትር ኣብይ ትግራይ መሕቢኢ ገበነኛታት ኮይናላ ኢሉ ድሕር ምዝላፎ ኣብ ትግራይ ስጉምቲ ምውሳድ ዝከኣል እንተኮይኑ ተኽእሎታት ንምድሳስ ዝተወስደ ፈተነ ምዃኑ ብታሕቲታሕቲ ክዝረበሉ ዝጸንሐ ኣብ መንጎ ፌደራላዊ መንግስቲ ኢትዮጵያን ክልላዊ መንግስቲ ትግራይን ዘይምትእምማንን ምጥርጣርን ከም ዘሎ ዝእምት እዩ እዚ ከምዚ ዝኣመሰለ ኩነታት እቲ ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ይመጽእ ኣሎ ተባሂሉ ዋዕዋዕ ዝበሃለሉ ዘሎ ሰላም ዛጊድ ዘተኣማምን ትሕዝቶ ከም ዘይብሉ ዘግህድ እዩ እቲ ብስም ሰላም ምስ ኢትዮጵያ ዝህውትት ዘሎ ውልቀ መላኽ ኢሳያስ ኣፈወርቂ ምስ ፌደራላዊ መንግስቲ ኢትዮጵያ ሕግብግብ ኢሉ ነዚ ቐንዲ መዳውብቲ ህዝቢ ኤርትራ ዝኾነ ህዝቢ ትግራይ ንምንጻል ዘካየዶ ምንቅስቓስ ነዚ ነቕዓት እዚ ኣብ ምግፋሕ እጃም ስለ ዘለዎ ቀጻልነት ዘለዎ ሰላም ኣብ ምርግጋጽ ዕንቅፋት ምዃኑ ይእመት ቤት ምኽሪ መሪሕነት ሱዳን ኮል ዝተባህለ ምሕዝነት ተቃወምቲ ሱዳን መንግስቲ ሱዳን ንቕዋምቲ ሃገር ብምቕያር በሽር ንሳልሳይ እዋን ከም ዝምረፅ ንምግባር ንዘካይዶ ዘሎ ጻዕሪ ብጥብቂ ይቃወሞ ከም ዘሎ ሱዳን ትሪቡን ሓቢሩ እቲ ኣብ ስልጣን ዘሎ ሰልፊ ሃገራዊ ባይቶ ሱዳን ኣብ ፈለማ ናይ ዝሓለፈ ወርሒ ነቲ መሪሕነት ሱዳን ካብ ክልተ እዋን ክሓልፍ ከም ዘይብሉ ዝቕይድ ቅዋም ክቕይር ሓሳብ ብምምጻእ ዑመር ሓሰን አልበሽር ኣብቲ 2020 ዓ ም ዝካየድ ምርጫ ክወዳደር ንሕጽኡ ከም ዘጽደቆ እቲ ሓበሬታ ይመልክት
እቲ ተቃዋሚ ሓይሊ ህዝባውን ሕጋውን ስጉምትታት ብምውሳድ ነቲ ናይ አልበሽር ኣብ ስልጣን ናይ ምቕፃል ውጥን ከበርዕኖ ወፍሪ ጀሚሩ ምህላውን የረድእ። እቲ ብትሽዓተ ነሓሰ ኣብ የመን ኣብ ልዕሊ ኣውቶቡስ ቤት ትምህርቲ ወዲቑ ካብ 6 ክሳብ 11 ዝዕድሚኦም ልዕሊ 4 ቆልዑን 11 ኣለይቶምን ዝህለቐ ቦምባ ነፋሪት ካብ ኣሜሪካ ናብ ስዑድ ተሸጠ ምንባሩ ኣብ ድርቅምቃም ናይቲ ቦምባን ዝተፈጸመ ዕንወትን ዝተገብረ መጽናዕትን ምርምርን ከም ተረጋገጸ ዘ ጋርድያን ሓቢሮም። ኣብቲ ደብዳብ ዝወዓለ 227 ኪሎግራም ማለት ኣስታት 2 ኩንታልን ፈረቓን ቦምባ ሓደ ኩባንያ ኣሜሪካ ዝሰርሖ ናይ ሌዘር ተመራሒ ቦምባ ምዃኑን ከም ኣካል ናይቲ ኣሜሪካ ምስ ስዑድ ዝገበረቶ ቢልዮናት ዝውድእ መሸጣ ኣፅዋር ምዃኑን ሲኤንኤን ኣብ ጸብጻቡ ከም ዝገለጸ እውን እቲ ሓበሬታ ይረድእ። እቲ ስዑድ ዓረብ እታ ዝዓበየት ውልቂ ዓሚል ሸመታ ኣፅዋር ኣሜሪካን ዓዲ እንግሊዝን ምዃና ዝተቐሰ ዜናዊ ጸብጻብ ኣሜሪካ ንነፈርቲ ውግእ ብሰማያዊ ሰማይ ነዳዲ ኣብ ምምላእን ስለያን ነቲ ብስዑድ ዝምራሕ ምሕዝነት ትድግፎ ምህላዋ የገንዝብ። እቲ ክሳብ ዝቐረበ እዋን ኣብ መደረታቱ ንኣሜሪካ ብምዝላፍ ንህዝቢ ኤርትራ ዘታልል ዝነበረ ውልቀ መላኽ ኢሳያስ ካብ ዝሓለፈ ዓመታት ጀሚሩ ኣብቲ ኣሜሪካን መሓዙታን ዝመረቐ ምሕዝነት ስዑድን ኢማራትን ተሸጒጡ ክለኣኽ ከም ዝጸንሐ ዘይከሓድ ኮይኑ ብቐጥታን ብተዘዋዋርን ኣብዚ የመናውያን ቈልዑ ዘህለቐ ግፍዒ ኢዱ ደም ተጸይቑ ምህላው ይፍለጥ። ዝኸበርኩም ሰማዕቲ ድምፂ ኣሰና ኣማንኤል እያሱን ዘዳለዎ ዜና ዘቕረብኩልኩም ዓይነታ ምሕረት ኣብየ ነይረ። ምስ ዝተረፉ መደባት ናይ ሓድገኩም ሰናይ ምክትታል። እሞ ናብ መደብና ክንኣቱ ናይ ሎሚ መደብና ክልተ ዓበይቲ ጋይሽ ቀሪብና ኣለና። ብመደብ ናይቲ ተቐሪቡ ዘሎ ህዝባዊ ደሞንስትሬሽን ኣብ ጀኔቫ ብዓብኡ እኳ እቲ ሓበሬታ ክዝርጋሕ ቀኒዩ ሕጂ ኣብቲ ምቅርራብ ናይ መጠረሽታ ክስታዮም እዮም ዘለዉ። ብኡ ኣመርኪስና ሎማ ኣንቲ ኣማኒኤል እያሱ ወይ ራድዮ ኣሰና ከምኡ ውን ግርማይ ኣብርሃ ካብቶም ኣብ ስዊዝ ነቲ ናይ ጀኔቫ ምድላዋት ዘዳልዉ ዘለዉ ክልቲኦም እቲ ናይ ሎሚ ተታሒዙ ዘሎ መደብ ናይ ደሞንስትሬሽን ናይ ጀኔቫ ስፍሕ ዝበለ ሓበሬታ ክቡና እዮም። ኦኬ ኣጋይሽ ምሳና ስለ ዘለዉ ብሽመይን ብሽም ኩሎም ኣመሓደርቲ ናይ ዝገዛን ተሳተፍቲ ናይ ዝገዛን ዋላ ብኦንላይን ዝከታተሉ ዘለውን እንቋዕ ድዓም መፃኹም እንዳበልኩ ሕጂ እውን ደጊመ ክልተኹም ምሳና ኣብ ገዛ ተለኹም ኣብሩም ኢትኩም ሓፍ ተቢልኩም እቲ መደብ ነቲ ሒዝኩም ዚኹም ዘለኹም ናይ ሎም መዓልቲ ርእስቲ ናብ ህዝቢ ከቅርበኩም ደጊመ እንቋዕ ድሓን መፃእኹም እንዳበልኩ ሕጂ እውን እታ ናይ ሳ ምልክት ትሰድድ ኣለኹ። ኣመሓዳሪ ናይዚ ሎም መዓልቲ ሓይሊ መንእሰየ ሙልጌታ ናይ ሕድሪ ጀጋምና ማይክ ንክልተኹም ክቡራት ኣጋይሽና ናይ ሎም መዓልቲ እንቋዕ ድዓም መፃኹም ከዓ ሕራይ እሞ ስማዕ ተለኹ ክቡራት ኣሕዋት ቅድሚ ኩሉ ብምስጋና እየ ክጅምር ዝደሊ። ኣነ ኣማንኤል እያሱ ካብ ኣሰና ሓው ግርማይ ኣብርሃ ድማ ካብ ስዊዘርላንድ ነታ ነዚ ናይ ጀኔቫ ደሞንስትሬሽን ንምክያድ ኣብ ምንቅስቃስ እትርከብ ዘላ ሓይሊ ዕማም ወኪልና ኢና ኣብዚ ቁሩብ መብርሂ ክንህብ መፂና ዘለና። ቅድሚ ኩሉ ብምስጋና ክጅምር ደሊ ኣመሓደርቲ ሕድሪ ጀጋኑና ማኣዲ ዘተ ፓልቶክ ከምኡ ውን ካብ ዝተፈላለየ ኩርናዓት ዓለም ግዜኹም ሰዊኢኹም ኣብዚ ተረኺብኩም ዘለኹም ክቡራት ኣሕዋትን ኣሓትን ብስም ሓይሊ ዕማም ሰላማዊ ሰልፊ ጀኔቫ ከመስግነኩም እደሊ። ሓው ግርማይ እውን ክደግመኩም እዩ ብግዲኡ ሕጂ ኣነ መጀመርያ ሕፅር ዝበለ መብርሂ ገይረ ምናልባት ንኣድላይነትን ትርጉምን ህዝባዊ ሰላማዊ ሰልፊ ጀኔቫ ከም ሓደ ዛዕባ በቲ ሰላማዊ ሰልፊ ክውቅዑ ዝድለዩ ዘለዉ ዕላማታትን ካብቲ ሰላማዊ ሰልፊ እንገብሮ ትፅቢት ከም ሳልሳይ ብመንፅር ሎጂስቲክስ ዝግበር ዘሎ ምድላዋትን ገስጋሱን ኣብ መወዳእታ ድማ መብርህ ዘድልዮም ካባኻትኩም ዝቐርቡ ሕቶታት ተሓጋጊዝና ክንምልሰልኩም ኢና። ምናልባት ኣብቲ ዳሕርዋይ ብፍላይ ናይ ሎጂስቲክስ ዝምልከት ሓው ግርማይ ዝያዳ ክሕግዘና እዩ።
اتي زبلكم كلتا استاتون حبيرنا هنا كن زربلو ابز وانزي بوليتيكاو هناتا هاجرنا كمانم وان لعلي تافافن بدهن كوينو كمزلو نغلاتنا بروهيو قلم علتات بلي علو كلاتنا انالايز غيرنايو تزراريبنالو ابغزانا ابالتو كاتا فيسبوك سلازي حدش هيكون انت ابزخبابينا بفلاي دما ني ارترال صلو بوليتيكا هناتات ازو هناتات زي ابهاجرنا زركب بهزب زي تمرتي زي حقاون زي قواماون منغستي كم هاجراو بايتون نتا بيت فردن ذا امسلو مسارحين اي قلتنا انت حتى تنتن زخونو تكالات زي بلو ولك ملكاو سرعات حدا ننويح عمتات وشتاو قلولاو حمامي سووز انحي سرعات بتحادو وغن بتحادة دما مسحادة بإيتوبيان زحالة فحيدة عمتات كبلا لعزز انحي عليه تاو قجيت زدر رخو بولوتيكاوي لوتي زقل قلو عليه تاو قجيت إيتوبيا أبتحت قطط صراو عيلو أن إيتوبيا كان مبتتان مدحان ذكر آخر ذلو من قستي كوتاس بسم سلام بولوتيكاوي بدهوتات ناي كلتي هزبتات نمفتاح زي كوني اتوم سرعتات نبعلوم سارفايف نخقبرو دحنات نخلقبو كل التربوصات وقنات إذا كاين وذلو نايت أقومات من قصقات أبز فترو هند بتاوي كونتات إنا نركب ذلنا خم إرتراويان هاقرنا دما نتحادة مقابريا نتحادة دما قنشل كوينات ركب مهلاوا كلنا نريق ذلنا قد دائيو إزخائيو نتنا إرترا كونتات تأفا في بدهيز قبرو مالتيو كنت كلاتنا ارتغنا زيتو دراما نريو زلنا سلام كم علاما زي كونه كم مسارحي كم مخولي كالقوت علاماتاتن وديتاتن كوينو يسرحالو سلو زلو خايو نتين سلاسة عامتات ناس امنت نممتع زتقالة سي نلعلي عيسر عامت ناس امنت نمعقاب زتخراخره هزب ارترا ابسقات اولي او زلو نلعلي حامسة عامت دارقان سوسة عامتات استقالسنا اللو استسوقنا اللو ناس النتن لقلاو النتن أبحادة قاودي أصل ذلو إنو خلاتنا أقول تعينا نزخونا تات ما كم فلو يكونا تات كل ملكتو تقديدنا ذلنا بحات إرو تي نسالس عامتات ناس أهزبي كخوون استسوق أهزبي بتبي إلا وننو بعمل أمور حزو اللو الكملاخي إيساياس بتم استقالسهم جزاءتي كم حدر بنعقد بعوتها كم حدرو خايهم أبي أما حدرنا تبهيلو بتحدقها فلما بسم دبا وجيت أكبيت كناس تتأسقتيلو كله بوليتيكا وعيو جزءو بسم حنسات دوب زباخون وحزبي لقنا دوب حنسات عاد اللنيو من رجع إتوبيا قدام النزدليو تبهيلو موسانو بقندو اتنويه عمتات ساقيون كقالو صوت سنحن ناي مسل ناي حقاو سرعات متقال قداي قال زيادة بدهو ناي لقلاو النت حتو تدريبوو بمهلاو ازي فترو ازي قبل قلاو النت زلو توساخ سعنت زخبدو هزبي زلع عالو سميعت ناي هزبي زبقصو سلامو سلفي بحات سيرو زناي جنيبا سلامو سلفي ازي نسالسان حدن نحاسي كنكايدو مديمنا مهلاونا بقندو اب حدا مسكرم ككايديو اتحساب نيرو مخنياتو بولوتيكاو ترقومالوو ابتي ازيه نبلوط انحنا ناس انت نمرقات مجمريا عطاو قالسيز نبري علت نزي ناي حابار بوعزو اندقنا كنحدسو خلنا تاريخاوي ترقوم سلزلوو ابيو تدليو قن معالك سراح سلزينا بري نبتع لسلاسان حدن تساقابيرون تخوني
مسو تلقيبو زخيت ناي زتن ركبن ناي مرچان اغطامي علت حدا سلوزلو زين كلتين علتات بفلايت حدا مسكرم بسرح ذكرنا ان وعلالنا مالتي سلازي كبي ترغم ون اللهو مالتي ستي كونتات تبدهو الفطرلنا درخيت እዚ ሁኔታ እዚ ከምዚ ክንብሎ ፀናሕና ፅንኩር እኳ ተኾነ ዝፈጥረልና ዕድላት እውን ኣሎ ሓደ ፀላኢና ነፂሩ ኣሎ ምናልባት ኢሳያስ ታቤላ ኣልዒሉ ብጋህዲ ኣነ ፀላኢኹም እየ ክብለና ከሎ ንገሌና ዋ ከመይ ዳ ብቐደምና ንፈልጠካ እንዲና ፀላኢና ምዃንካ ኣይበልናን ዶ ከም ንብል ገይሩና ክኸውን ይኽእል እዩ ካልኦት ድማ ኣዘንጊዕኻና ኣባ ንሕና ስባ ተኸላኻሊ ልኡላውነት ይመስለና ነይሩ ዝበሉ እሞ ዝቃወምዎ ካልኦት ሓደስቲ ንዓና ኣዕሩኽ ንዕኡ ድማ ፀላእቲ ተጠርዮም ኣሎ ስለዚ እቲ ቤዝ እቲ መሰረት ናይ ደለይቲ ፍትሒ ኣዝዩ ገዚፉ ኣሎ ስለዚ እዚ ከም ደለይቲ ፍትሒ ከም ኤርትራውያን ከም ዓብ ዕድል ኢና እንቆፅሮ ዝግባአና ስለዚ ኣብ መወዳእታ እቲ ፖለቲካዊ ፍልልያትና ብዘየገድስ እዚ ናይ ጀኔቫ ሰላማዊ ሰልፊ ህዝባዊ ጠባይ ኣለዎ ነዚ ህዝባዊ ጠባይ ምርኩስ ብምግባር ድማ ነቲ ንነዊሕ እዋናት ስኢናዮ ከሲርናዮ ፀናሕና ብሓባር ናይ ምስራሕ ዕድል ከነበራብሮ ክንጥቀመሉ እዩ ዝግባእ ብሓፂሩ እዚ ኣብ ጀኔቫ ዝካየድ ዘሎ ሰላማዊ ሰልፊ ህዝቢ ዘበገሶ ህዝባዊ ምንቅስቃስ እዩ ህዝባዊ ምልዕዓል እዩ ንኩሉ ከዓ ሓቁፍ ብውድብ ተጠርኒፎም ንዝፀንሑ ኤርትራውያን ተቓለስቲ ብስቪክ ማሕበራት ክንቀሳቀሱ ንፀንሑ ተሓለቕቲ ወይ ደለይቲ ኣውሓስቲ መሰላት ከምኡ ውን ንውልቀ ሰባት ገሊኦም ኣብ ደለይቲ ፍትሒ ዝፀንሑ ገሊኦም ድማ ከምዚ ኣቐድም ኣቢሎ ክብሎ ፅናሕኩ ኣብቲ ስርዓት እንተ ተደናጊሮም እንተ ብዝተፈላለየ ካልእ ምክንያት ዝፀንሑ ሞ ሕጂ ግን ሰንቢዶም ዝተለዓዓሉ ሃገራውያን ኤርትራውያን ኣለዉ ከምዚ ዝበልኩኹም እታ ሓደ መስከረም ምኳና ድማ ናይ ቃልሲ መዓልቲ ናይ ስራሕ መዓልቲ እያ እሞ ስለዚ ልክዕ ብመንፈስ ናይ ቃልሲ ክንሪኣ ኩላትና ተሓባቢርና ውድበይ ውድብካ ማሕበረይ ማሕበርካ ከይተባሃሃልና ደገፍቲ ስርዓት ህግደፍ ነበር ተቓለስቲ ደለይቲ ፍትሒ ኢልና ከይተፈላለና ከም ሃገራውያን ክንሰርሓላ ከነበር ክተላ ድምፂ ህዝቢ ከነስማዓላ ዝግባእ መዓልትያ እዛ ናይ ጀኔቫ ሰላማዊ ሰልፊ ዕጅቲ ሰላማዊ ሰልፊ ናይ ጀኔቫ ኣብዚ ክንፀር ዘለዎ ክልተ ዕላማታት እዩ ዘለዎ ከም ቦቶም ላይን ክንሪኦ ዘለና ከም መሰረት ንሕና ስቂልና ክንቃወም ኣይኮናን ንኸይድ ዘለና ቅድሚ ኩሉ ደለይቲ ሰላም ምኳንና ኢና ክንገልፅ ኣብቲ ሰላማዊ ሰልፊ እንተኾነ ሰላም ብዘይ ፍትሒ ስለ ዘይረጋገፅ ድምፅና ኩነነና ነቲ ስርዓት ከነስምዕ መጀመርያ ህዝብና ድምፂ ክረክብ ኣብኡ ድምፅና ከነስምዕ ከለና ነናይ ውልቅና ድምፂ ይኮነን ብዙሓት ኤርትራውያን ኣለዉ ኣብ ውሽጢ ሃገር ልቦም ሓሪሩ ከሎ ድምፂ ከስምዑ ዘይክእሉ ክቕንዘቡ ዘይክእሉ ስለዚ ኣብ ጀኔቫ ንገብሮ ሰላማዊ ሰልፊ ኣብ ክንዲ ህዝብና ኢና ንገብሮ ዘለና ኣብ ክንዲቶም ቃንዛ እንዳተሰምዖም ቃንዞኦም ክገልፁ ዘይክእሉ ኤርትራውያን 4-5 ደቆም ዘሰውኡ እምቧ እዚ ኩሉ መስዋእቲ ማህፀና ተዘቂቑ ነዚ ድዳኣ ነይሩ ነዚ ድዳኣት ናፅነት ዝብሉ ኣቦታት ዝሸምገሉ ኣዴታት ንጣዕሳ ንምስትንታን ግዜ ዘይብሎም ሽማግለታት ወለዲ ኣለውና ኣብ ውሽጢ ዓዲ ናይዚኣቶም ድምፂ ኢና ክንከውን ኣብኡ ደቂ ስዋኣት ኣለዉ ደቂ ስዋኣት በዚ ዝሓለፈ 27 ዓመታት ዘይተሓጐሱ ከም ሰቦም ብሰሃራ ብማእከላይ ባሕሪ ዝመፁ ገሊኦም ዝተረፉ ገሊኦም ዝኣተዉ ከም ሰቦም በስማት ድፋዓት ኤርትራ ዝፅውዑ ነይሮም ግን በዚ ዝሓለፈ እዋን ዘጋጠመ ብድሆ ኣሽማቶም ዝቐየሩ ደቂ ስዋኣት ኣለዉ ኣብ ርእሲኡ እዚ ንብሎ ዘለና
ውርደትን ንዕቀትን ናይ ህዝቢ ናይ ታሪክ ክሰምዑ ከለዉ ዝስምዖም እህታ ናይ ኩሉና ክኸውን ኣለዎ። ስለዚ ኣበይ ኣለና ብዘየገድስ ውልቃዊ ኩነታትና ብዘየገድስ እቲ ኣብ ጀኔቫ እንህቦ ድምፂ ናይ ህዝቢ ኤርትራ ድምፂ ምዃኑ ልዕሊ ኩሉ ድማ ሕድሪ ሰማእታትና ከምዘይጥለም ድሌት ኢሳያስን ሰዓቱን ብዘየገድስ ክጥለም ከምዘይክእል እነረጋግፀሉ መዓልቲ እዩ። እዚ ብቐጥታ ነቲ ስርዓት ዝምልከት ማዕሪኡ ድማ ነቲ ድምፂ ሓርቢትዎ ዘሎ ህዝብና ድምፂ ከም ዝኾንና እነረጋግፀሉ ዕለት ክኸውን ከሎ እቶም መሻርክቲ ሰላም ኣብ ጥቕሲ እናበሉ ኮይኖም ምስ ኢሳያስ ዝፈራረሙ ዝወዓዓሉ ዘለዉ ሰበ ስልጣን ኢትዮጵያ ከምቲ ቀደም ብግብሪ ዘርኣናዮም ኤርትራ መሬታ እምበር ህዝባ ኣየድልየናን እዩ ዝበሃል ቋንቋ ከምዘይሰርሕ ሕጂ እውን ዳግም እነረጋግፀሉ ንዓኣቶም መጠንቀቕታ ነመሓላልፈሉ ዕለት እውን እዩ። ብዓብዪ ድማ ማሕበረሰብ ዓለም ነዚ ክብለኩም ፅናሕኩ ስሚዒትን ኩነነን ዝምስክረሉ እዩ። ስለዚ እዚ ኩሉ ኣብ ቴሌቭዥን ዝረአ ዘሎ ብሃታሃታ ዝግበር ዘሎ ብስም ሰላም ዝተሸፈነ መስርሕ ከምቲ ኣብ ቴሌቭዥን እንሪኦ ዘለና ቀሊል ከም ዘይኮነ እዋኑ ብዘየገድስ ኤርትራ ልኡላዊት ሃገር ምዃና ተኸቢራ ከም እትነብር ሰብ ከም ዘለዋ ሰባ ሕጂ እንተደኸመ ፅባሕ ክትስእ ምዃኑ እንረጋግፀሉ ዕለት እዩ ኣብ ቅድሚ ዓለም ማለት እዩ። ስለዚ እዚኦም ሰለስቲኦም ወገናት ኣለዉ፣ ህዝብና ኣሎ፣ እቲ ስርዓት ኣሎ፣ ህዝቢ ኢትዮጵያ ይኹን መንግስቲ ኢትዮጵያ ብዓብኡ ድማ ማሕበረሰብ ዓለም ተዓዘብትን መስከርትን እዮም። ስለዚ እቲ መስርሕ ቀሊል ከም ዘይኮነ ኢሳያስ ስለ ዝወድኦ ተወዲዩ ማለት ከም ዘይኮነ ህዝቢ ከም ዘለዋ ተሃገር ዜጋታት ከም ዘለዋ ዋጋ ከም እትኸፍላ ተሃገር እቲ ዋጋ ድማ ብቐሊሉ ዝባኽን ከም ዘይኮነ እነረጋግፀሉ ዕለት እዩ። እዚ እቲ ቀዳማይ ዕማም ናይቲ ሰላማዊ ሰልፊ እዩ። ግን ከምቲ ኩሉ ግዜ እንገብሮ ስሚዒትና ገሊፅና፣ ሕርቃና ውፅኢና፣ ተቃውሞና ገሊፅና ጥራይ ኮናን ክንምለስ ዘለና ሓደ ነቲ ሕርቃን ነቲ ስምዒት ነቲ ድሌት ኣብ ስራሕ ዘውዕል እግሪ እውን ክንገድፈሉ ክንክእል ኣለና። እቲ ስምዒትና ይዝሓል ይወዓዋዕ ብዘየገድስ ናይ ስራሕ ውጥን ኣውፅኡ ብዕላማ ዝሰርሕ ከምዚ መብዛሕትኡ ግዜ እንገብሮ ሪኣክቲቭ ኮይንና ግብረ መልሲ ኣብ ምሃብ ጥራይ እንሕፀረሉ ኩነታት ዘይኮነ ሓደ መሪሕነት ንክህልወና መበገሲ ዝኸውን ሓደ ግዜያዊ ሽማግለ እንምስረተሉ ኣጋጣሚ እውን ክኸውን እዩ ማለት እዩ። እዚ ግዜያዊ ሽማግለ ክልተ ዕላማታት እዩ ዘለዎ። እቲ ቀዳማይ ዕላማ ከምዚ ዝበልኩኹም ሓደ ኩሉ ሰብ ዝሳተፎ ንኤርትራዊ ብዙሕነት ዘንፀባርቕ ብኩሉ መልክዓቱ ማለት እዩ፣ ብፆታ ይኹን ብኩሉ ዓይነት ብዙሕነታት፣ ብሃይማኖት፣ ብኤትኒሲቲ ብኩሉ ዘንፀባርቕ መሪሕነት ኣብ ውሽጢ 6 ወርሒ ካብ 3 ክሳብ 6 ወርሒ ዝመልእ ግዜ ህድእ ኢሉ ቅጥዕታት ኣውፅኡ ብዲሞክራሲያዊ መስርሕ ዝመርፅ ሽማግለ ክምረፅ እዩ። እዚ ኣብታ መዓልቲ ኣብ ጀኔቫ ዝምረፅ ኣይኮነን፣ ከካብ ሃገሩ ብዝለኣኹ ወከልቲ ኣብኡ ድማ ኣብ ፅባሕ ናይቲ ዕለት ኣብ ሓደ መስከረም ተኣኪቦም ንሳቶም ብዝወሰንዎ ቁፅሪ ዘቕምዎ ግዜያዊ ሽማግለ እዩ። እዚ ትህፁፅ ስሩሕ እዩ። ምክንያቱ መሪሕነት ዘይምህላው ኣብዝሓለፈ 27 ምናልባት 25 ዓመታት እንታይ ዋጋ እንታይ ዕዳ ከም ዘኽፍል ርኢና ኣለና ብዓይንና። ብሕልፊ ድማ ኣብዝሓለፈ ክልተ ወርሒ ኢሳያስን ኣብን ድላዮም ክገብሩ ከለዉ ንደለይቲ ፍትሒ ነቲ ከነእውየሉ ኣለና ክብሎ ፀናሕኩ ክንብሎ እንብሎ ኩሉ ግዜ ንሕና ህዝቢ ኤርትራ ዘይውክል ንጥፈታት ክካየድ ከሎ ብወገና ከም
دليت فتحي دمت خنس معك ألمان تقندي شجر دم حدا تسمع زخنه مريح النت سلذيت أنا حناي حبارو مريح النت سلذيت أنا حنا نتخن تحت جب ملتخن هبو أيك ألمان أقربه ونا يرخبنا ناب النسي نايتوبيا تقام تحيلتات مندسي توبيا ناب إرترام يسيو مساء آتوم بمونغون ينت سرعة تقرف كفرار موم كلو إرتراويان جن كم نورمال سدتنياتات رايتو ما بادي سابا جلو إرتراويان تقام تقن كم نورمال سدتنياتات بكا يأخلوكم سرح سوق بلوت رايام تبهيلو منبر كم زعينت مسرح وي مدرك فترولو ما يتخالن إذن ما مريح النت سلزي بلنا زقات أمي شقري سلزي نحنا خلاتنا دليت فتحي بزعباتهم أب إيتوبيا زلو سدتين يتطرى يكوننا ندنقص نشاغل زلنا حجي انت اللي بزعباتهم تقاومتينا تم تقاومتين دمصوم حيلي قيروم سينتهم سدتين يتطرى كتابق لوميو زقباء نيرو قن أبت درجاتي أي بس احنا إذن ما حدت أمور مريح النت حدا دمت زلو مريح النت سلزيت أنا حنا إيو نزي كم توما كرو هنتك أمولو هنك إلا لنا نزا اوان زيا كابزا لحالة فتكل تورحي سلسو ورحي تماهيرنا بوو بزلحو خيس قرقورنا كم تخبلو كم تانا حكو تبدوها عبيلو نزي بدوها زيزقتم ناي بحاكي مريح ناي هزبي زخوني قوامي مريح النت نمو مسرات بذا خنت قصات صنحنا قزيا ويش ما قل لي كم قدامي تمسالل كوينا اتسرح حنتي أكلات كنقوم ألنا أبجنيبات الرحنا تقاونا تراي كنملس يبلنا إذا قزيا ويش ما قل لي قن أبزو خبلوكم صنحكو هاقواف ناي بولوتيكا هاقواف تفتر سلزلا بذي بلكم صراح تراي كوسان يبلون عماما نزي تفتيرو دلو هاقواف زمل بولوتيكاوي اجامون كهلوالو بقزياو درجة كسابتا قواميت شما قللي قواميت مريحنة تمريسا بقبو وتنسرحا نديفا نايقزي سليدا اقيرا هزبا الساتيفا تسرح كالي شما قللي كسابت مرت نسلو سورحي ديو نشدي سورحي ابتي قطعت زوسن كوينو دمزد نكتبه اللوه أبدو أوان زباب وقلنا إنا نزارب ذلنا أماني إلياسيلو دبدابة صحفنا بأبي قلن انتاي ترقو مالو وي حدا خالي كستو خستو إلو كصحف خالي وي حدا محبر حدا ودب قلن ذلك كأخمش أبرق رق إيزو قصر سلازي نحابار دمسو خينا بعلنا معطو هم كوحكوح كنصوع ذي كوناس كساب نصوع درجة توم ناي توبيا تقام تذيقو مالوهم قدام منستر أبي يبطحو ميزولو بب حدا بب ختماتاتو كسابو درجة حيل خلونا خيل اللو منكنا إذا حيل ذخا حبرتي أبدو وانزي ودبي ودبكا سيفيك ما حبري ما حبركا ولك أي ولك خا خنبها لا أدري أنني مخنياتو كسارة مخانو تماهرنا اللي نبز نويح عمتها زلاد نزاع قط أمزيا كم زعينتو مريحنت جزيا ومريحنت بممسرات نقص علي حدا ودون زخنين أي بحكي عمامو زفلت ناي هزبي تقبل الناس ذلو لجيت مسي ذلو قوام مريحنا تكون مسرت يا غريتا نويح دي وري قلت انيها احج سماع اللغو دو اعوات اوكي سماع اللغو سلازي ابزي زحالفة حطيرا واروح قدفو ناي زحالفة عمتات بزعبا سمرت مجم هزبي ارترا كابز فتر انديو تزاربو خابر بعتات كنسمر لنا خبل حليفو بزبرتا وقالسي ننحدو ببرت تقاتيو تقانات إلو ولا دهرنات النتون نقولو إرتراو زحقوف بايتا أي تفترن نبعلنا خمان ننحرحنا توم دليت فتح نبهال سمرت تايت أنا حنان حادو خاقو من البات كمزي كنبلوت أنا حنات سرعات كم حلاوي إرترا كم بسوء زوزدوه وقنات سلزنبرو كهوني خئليو تخافافيلو تحايلنا حجيقن بعلو تلاقي مخانو اويجلو سلزي كم قدم تلاقينا من الايسي انا ننحر حدنا خمس تلاقت من نخاس ونعدل يلن حجي
بعين المخنيات انترينا مخنيات يبرنا تلاقينا ملكت غيرو تلاقي مخان وافلي طلو نحنا دن بوليتيكاو في اللياتنا بزي قدس حابيرنا حدا ودون سراح نسرح لنا ازاز بلوكم تنحوش ما قل لي مبقسيت نايزي ماشينري نايزي مدرخ نايزي محاور ذلو مريحنت كتكونيا سلازي كلاتنا تحبابيرنا كنسرح لنا سلازي تي جنيفا وينا جنيفا دومونستريشن بقندو دمتنا نسمع اللو يو تقومنا نري اللو مدرخيو كمز بالكم دوما نازل كل التعمام ذلو قزيا وشو ما قل لي النمرت اللو أقات آمي إمو كلاتنا بلبيخ نسرح اللو يقبعنا أبزن تتعويتنا نازن عسران شوعتنا عمت عسران حموشتنا عمت زخسرنا يو قزي كم كسارونا كنت تقولين أنا بحق مريحنة مريحنة خنسرح انت لقى جميرنا منالبات بوضحات نازي حجي اتسرعات رخيبوه دولو قزياوي مقلابتي ديه الوام تتقراطر وسبات كلو وخول يوم قلن بنصارون نحرنا بحق نحنا سريحنا اللو لك عمدي تهداني كام شواشقو واتيو أبقل قول زقويمو بقللو كوكا عدل خفت اللو أقات أمي لك كوم عينة أقات أمون كنو وصدون خلينا اندحر سريحنا اللو يقن اندحر سريحنا اللو زين عوات اللو مخنيات يلن نزخونا تازخنا ناسو عي ببقانيو كم دعان تويز بالكوم ناي حمسا ناي سوسا عمتات قالسي وابحادقا زودو قدرلو اتوم تفاتاتن تناون إساياسن مراحتي إتوبيان ترى يكونون اتي جو بوليتيكس ناي كبابينا نرؤسو ابقمتك قاتو دلو وقيو بتحدي مبتتان إتوبيا خمسقات درئي بزوباوي ربحاتاتو مالتي بتحدد ما ماكلا نبرق دلو خنتات نمكو تتار نعنا كم قنشل اندقنا كوسدونا سلزخولو اتبدوه قليلا يكونا هزبي ارترا اندحر حابيرو قن اشن بايرو نزي لولا ونتنا الرقاقيتنا اباه براو تكالات ومبرنا زغمتنا لو بانديرانا سقرنا لو كونتات قدم كابودقار اوتينا هاقرنا زملسنا زيقاتات هاقرا ويان سلزخونا اي كخبدرنا نيو سلزي نزي سلام او سلفي نزل نبلو ذلنا انا قزيه ومريحنة مرجعه كم مبقسي كم محدسي نايك قالسي منفسنا سرحنا وسينا بعتب كن سرحلو يقبقنا من البات انا ابتطو كبلين حاو قرماي عدل كهوبئي ابتطريفو ذلو اجنداتات بغندو دماء دخلو تصنحو توساخيو كهب سلزي أبدي أخلنا مثلاً بحافشوا تعلما إذا خبلكم إذا نحكيو بحطوا الملسن دي على كانوا بالهوسر ذخنا ناي كلاتنا إيشو صارلو جن أبدي كانت راس دلنا جرا الله كم تدقاقي مزبلكم إذي هزبوا من كسقاسيو حدن حدن زبوا قصو يكونن هزب زبوا قصوي ناي هزب من كسقاسيو سلذي كلاتنا إنا هنتحابر دلنا أبدي نخيط كنبلا لنا نابزا ناي جنيفا من كسقاس نابت مريحنت نممرات زخوننا ناي مجمري ها سقومتي قدياوش ما قلنا ناي ممرات تتحاحجنا اينا هنكيزا لنا تناي قد محجي متماتنا نقول نقريفنا دقيمي امسقنكم اكايتي حدري جاقانونا بالتوكروم كوم ادما اتوم قزيخوم سويخوم ابزت رايدا يكون ابستفل علي حنساب بأكل حنساب برحوق دبخ تبلو وفيات إرتراويان تاني لكم سمعكم مني دقي ما مسكنكم يغني اللي يغني اللي باسم تاسك فورس يدبلكم ذلخو نحاو قرماي ميكروفون كحلفو اللي كبرتها باللي كبرات حواتنا حتن مايك فري اوكي يغني اللي كبرتها باللي مجمريا سلام كلهم نوي غزي مدن صنعه فلالينا مزغلي هم زعما عللت زنبرنا فرتا وصينا معلنا انوي
ምስጋና ነዝገዛ ማን ኢልኩ ልገሊፆ እዩ ኣመስጊን እዩ ክንዳይና ኩንዶ ንግልና ንኻ ከመስግነው ክመየኸ ኔርና ብጣዕሚ ካብ ኩሉ እቲ ሃገራውነት ኣብ ኣጀማምርኡ እቲ ሃገራዊ መዝሙ እቲ ንሓድነት ዝፀውዕ ብጣዕሚ ደስ ኢሉኒ ብጣዕሚ ከዓ የመስግነኩም ማለት እዩ። ብምቕፃል ኣማንኤል ተናኺፍዎ ኣለዉ ሓደ ሓደ ግን ፅቡቅ ገይሩ ክበርህ ዘሎ ወይ ዚ ተናኸፉ ዘርክቦ ሰላም ሓይሊ መንእሰይ ሰላም ዝሓዝኮ ነጥብታት ክህሉ ኣብቲ መግለፂ ሰላማዊ ሰልፊ ኣሕዋት ኣብ ሰላማዊ ሰልፊ ንሰማማዕ ኢና ኩለና ሰላማዊ ሰልፊ ንምንታይ ዕላምኡ ክንደይ ግዜ ሕውሕ ኢልና ክንደይ ግዜ ኣጉሪዕና ተመሊስና ብዙሕ ነገር ኣሎ ማለት እቲ ሰላማዊ ሰልፊ ዕላማታት ሩድ እዩ ግን እቲ ከይድካ ምምላስ በዚሑ 10 ዓመት ኮይኑ ማለት እዩ። ስለዚ ድሕሪ ሰላማዊ ሰልፊ ገለ ክግበር ኣለዎ ነዊሕ ግዜ እዩ ተባሂሉ ግን ኣብቲ ስጉምቲ ኣይተወሰደን ምስ ብዙሕ ዕንቅፋታት ማለት እዩ። ዕላማ ሰላማዊ ሰልፊ ሩድኡ ኮይኑ ኣብቲ ናይ ኣነ ናብቲ ናይ ዕለት ሓደ ክገልፅ ክፍትን እየ ኣብ ናይ ዕለት ሓደ ቅድሚ ምግላፀይ ህሉ ህላወ ደንቢ ተቃውሞ ኣብዚ እዋን እዚ ኣብዝሓለፈ ክልተ ወርሒ ገለ እቲ ናይ ኤመርጀንስ ግዜ ማለት እዩ እቲ ናይ 2 ዓመት 3 ዓመት ኣከባቢ ዘሎ እቲ ናይ ደንቢ ተቃውሞ ህላወ ኣብቲ ይኮትም ፋሒብል ተሓደበት ዘሎ ቃወሞ ኣብቲ ይኮትም ፋሒብል ተሓደበት ዘሎ ቃወሞ ከምኡ እንዳበልና ከለ ንኩልና ኣብ መሸንቆቃ ዝእቱ ጉዳይ ኢትዮጵያን ኤርትራን ዕርክነት ኣብይን ኢሳያስን ተላዒሉ ማለት እዩ። እዚ ዕርክነት ኢሳያስን ኣብይን ናይ ዕርክነቶም እንደልኡ ምኾነ ግን ነታ ብክንደይ ረሓፅን ብክንደይ ደምን ብክንደይ ሰባትን ከም ወርቂ ብሩ ዝሕሎ ዝከፈልናሉ ሃገር ኣብ ሓደጋ ዝእቱ ዶባይ ድልየናን እዩ ሓደ ህዝቢ እዩ ሓደ ህዝቢ ኢሉ ዝሓስብ ዝሓልም ዘሎ እዩ ከምዚ ብዙሕ ላይት ተወሊዕልና እንተኾነ ግን ኣገገዛና ኮንካ ምልቓስ መምርሒነትካ ብውድብካ ብፓልቶካ ኮንካ ጉራዕ እንተዘይኮይኑ ዋላ ሓንቲ ዝገበርናዮ ነገር የለን። እዚ ሓደ ካብቲ ተጠሪፍና ዘይምፅናሕ ሕቆን ከብን ኮይንና ምፅናሕና ካብቲ ተሃሰናየ ማለት እዩ ምስ ክልተ ወርሒ እዚ ከምቲ ኣማኒኤል ዝበሎ ክንገልፅ ሓደ ድምፂ ኮይና ማን ክንገልፅ ኣይከኣልናን ማለት እዩ። ስለዚ እዚ ሩድ እዩ ብኩራት ሓደ ኮይና ደይምፅናሕና ዘጋጠመ ብኩራት ኣብዚ ክልተ ወርሒ እዚ ኩሉና ርኢናየ ኢና ከምኡ ኢልና ዘንቐፅል ሓደ ፅቡቅ ከምዘ ኣለና ንረዳዳ ኢና ገለ ነገር ከምዘድልየና ከዓ ንረዳዳ ኢና ብኸመይ ግን ብኸመይ ሓደ ነገር ክንገብር ኣለና ሕጂ ኮይና ሽማግለ እታ ሽማግለ ከዓ ገለ ዕላማታት ክንባ ኢና ንኣብነት ዕላማታት ንደንበ ተቃውሞ ዝሓቁፍ ሓደ ጥርኑፍ ዝኮነ ኣካል ክፍጠር ኣለዎ ኣብ ሰዓት እዚ ብኤንሚስ ዝክፍል ነቲ በኺሩ ዘሎ ኣካል ነተን ተቀሓሂረን ዘለዋ ውድባት ነተን ተቀሓሂረን ዘለዋ ሲቪካዊ ማሕበራት ነቶም ኣፅቂጦም ዘለዉ ምሁራት ነቶም በኺሮም ዘለዉ ዓበይቲ ፖለቲከኛታት ዓድና ካብ ኩሉ በቃ ኦሮማ ኢሎም ኣገዝኦም ተኸርሚዮም ዘለዉ ንኩሎም ረኺባ እዛ ሽማግለ እዚኣ ኣብ ውሽጢ 6 ወርሒ ንብላ ኣለና ንሕና እቲ ባይቶ ዕለት ሓደ ዝርከብ ዓመት እውን ክባ ክእል እዩ እዚ ኩሉ ንህዝቢ ክንገድፎ ኢና ሽማ ድዩ ግዜ ድዩ እንታይ እንታይ እዚ ኣነ ዝብለኩም ዘለኹ ሕጂ ናተይ ርእቶ እየ ዝህብ ዘለኹ ማለት እዩ። ሕጂ ኣብቲ ባይቶ ኣብቲ ኣዳራሽ ኩሉ ዕላማታታ ክንባ ኢና ሓደ ካብኡ እንታይ ብለኩም ኣለኩ ኣነ ሲቪካውያን ማሕበራት ፖለቲካውያን ውድባት ዓበይቲ ዓዲ ምሁራት መንእሰያት በቢ ቋንቋኦም ረኺባ ኣብ ሓደ ላይን ኣምፅኣ እርዳእኒ እዩ ንዘለና ፍልሊ 6 ወርሒ 6 መዓልቲ እዩ ግን ምስ ግዜ ክንቀዳደም ኣለና ኣብ ሃገርና ተወሊዑ ዘሎ መብራህቲ ቀሊል ነገር ኣይኮነን ቀሊል ነገር ኣይኮነን እቲ ብውሽጥና ዓው ኢልና እውን ገሌና ንሓምዮ ዝነበርና ቅድሚ 4-5 ዓመት እዚ ስርዓት ጥዕና ዘለዎ ኣይኮነን ለኪምና ከይድ ዝዓዲ እዚ ብክንደይ ዜጋታት ዝመፀት ከጥፋኣና እዩ ወረ ገለገለ ምስኡ ዝነበሩ ህጅብ ደንበ ተቃውሞ ዘለዉ
كنت عزم صاحوا خطفاء اليوم بس حاب تحفظ معه عند برهان كان زعب مبرهاتي اللي هجتي تولي علتي زولنان ذهمن فلنس نبرم سلازي كان زخن دحن نحن كنا حدا هم كونا الحدا هم كون تخلنا بودنا من محري نحزنا جزانا زوجوا نحزنا هم قزما يكون قال أنا جارك في الطرام قال أنا جارك في الطر أنت ده خوينا أسوه اللو سلام وسلفي والكسبات يجمعوا كل جزء أنا أبز عسرت عمتي خبزبل والكسبات يجمعوا نتيرنا باقنا بلو كله معنا بزبور دوا هذا نقول لنا نعم هذا بتجعز كوميتي توز ثم سبات عزب تخلو ويتواسأ تخلو أبز وانزخة سلام وسلفي تبجزو سلام وسلفي تقدح سلام وسلفي انتاي قبر مزيح خط عنيرو حجكن أسنا دائد جزياويد أسنا دائد شما قلة نعركي إيرتراويان ني حدنت إيرتراويان ني بحادة مسرح إيرتراويان دليت فتحي أمولو عالن كتدل الله كتكون يا أزغت كون تقولين قد كنا تسهل ولبنا نسرح دلواتكم كون على لنا أنا مصوب بإنرجا أبزي سويس عسرت عمد لال سلزبولكو بقال أنا قرسل تخاحاركو إنرجا زلوا وين رؤس خبلا أي دلن إنرجا نحر هاري من نغينو أبتي بودنا رخيبة ويبخاصو تخرسل لنا ويقال أقول ده هاقر موصولي إنرجا ما عليكم مقبت تقولين قد تخبلو لني زهر مني كاقا دي فالكالو خبلا لني أنت زهارة من أجزاي قديفة تقيمكو أجزاي قديفة بزعب عقول لها قر مصولو مخانو قبو مخانو ثالث أجل كل قديفة أفتدارش كاتل أنت عايز بزلهو كيمين قرحتن نايولكنا نيدن بتقاومو يحاسيلو كيم إيرات راو نتنكا نحاسس ألنا بالنا عايز ممتال نقادونا أقروا بتحقر تزريو نقادو قروا بتحقر أبي إرترا يوزخ زخلو بزح وطبع وسرت كوزفو يبايلو من سيرترا أقروا بتهاجر يقازم بحرنا من سيات قروا بتي يحن بسولو كاب زخف نجر يلن كلنا ميتنا تغيبنا ساعان حاد خينا مسرح سلازي حاد خون كون تخينا ما بقسخن قبر علنا ما بقسخن قبر تخينا شي ما قل لي أنا يبلا له أنا زخماين عفافات سمعيت هلينا أتا زعدت تفعل الله أتا قليلنا إنا نقويز لنا كن ديك قوم رزخول أقوزهم كوفي لهم الله ندات خومنا يوم مسرح سلز خلقنا يوم بجاهم نعنو بالله كن ديك صرح زخولو مهورات باها قراوي درجة باها بعلمات بقال زفلاتو أقوزهم تخورميهم زعلون دو عالونا في سوك نصحفهم دو عال كنت خبهم دو عال لازي بايتان هابهم نزم سرازي بايتان هابهم نزرحيهم زوم سوازي ترداد يوم انا زهون زسر عند خبيرنا يوم نتصحفو حق نتردنا حق مسوم انت خبيرنا يوم كم يدين غير شمت راح وين تعرفنا ايرتراوين الا وانا مع صوديقنا سلازي كبرات حوات نزا غزي او شما قله باونتا انا باونتا تقبل يالو باونتا قبل اخلو اخلا امراصون يبلين خلا امراص يبلين كلكم خالق وسلس قتفلي متخال يدلني حج المحج بزح متخابات حليفي أبزر لهم بزحات تفلطيهم بزح متخابات نيريو كاب كتشعن حموشن جميل كاب تشعن حموشن كيدان تمصريتو كيدان كله أبلعلو وعلا بايتو أبلعلو بايتو ناي دبر زيت مسيو أبلعلو ناي مهورات أبلعلو كله كمزح حار غلعة كنشل للن وقرب سبع حيزة تاريخ أي فرسانو كله ألوه ما ريحنا تنقلن هزم كوفي لنا قوم إلا غصاب معسين إذا قلنا خركب على الوئزم زلوها أبالات كيدان زنوبرو أبالات وعلا زنوبرو ورد بايتو خينا ميو أبالات بايتو زنوبرو أبالات كالمت خابات كله كركب على الوئزي ماتني نايت حبرة سب كركب على الوئ بين بزاش ماقل زاش ماقل لي قزيهو شماقل لي إلا لنا شدش تورحي ويسلس تورحي أي مثلا أن أنا بناتي ريتو مالتي تهزب خوصنا الله يخم دي يدليا وينسا زي أغلن نختب ليا هزب خكات عاليو قل شدش تورحي نبولو أب شدش تورحي نزغل أكالات رخيبة أب حادة معلبي وي أب حادة طريب بزان تمسيحنا أب حادة الدارش تمسيحنا شعو تي بايتو دي خطولو نسا
شم دي خطبه انت عينت شم يخطبه ولا حتى عبد من قصص باو من قصص دي خطبه له تي بايتو مالتي نوعو نغرفو مالتي سلازي ابزي انت بولكون ايزا غزياو شماغله زحاشه كوينيس معن انت يبلو زونغور بيتنا يخوات بزيك زعلو ود سبي غزاو اذا كل كان قبرتو خينا كن انت حقاقس كنكلالنا انت حقاقس كنكلالنا كاب دره سلام اوصل في جميركا بزح نغر يدللو سوها حدا ماكروفونات الله ستيج الله اداراش الله افت داراش جلس سته جله نغر الله ناي بوليس خفل الله جي ابزي زعب حساب دا بزقرب اكدي زمس حد شق حساب شو مونت ميتي لا حكايم ناي بوليس جدن حكيم كان من استوها بكالو ما حدا معلتي بزح نغر الله سلازي حوات نحنا زغون اكونت خفيت الله ابزي غزا خلو بمينا حضرو هو يمن اتم دازرو خلو خين قاطو صومن بر ابون عاغمهم ليش تي حاجه زي الله قرش زلو 10 قرش زلوته 100 قرش زلوته ليش تي حله تاكيبو نتي دبر زلو هاجراوي زته نتا هاجراوي عرقي نتا هاجراوي حدنت نتا هاجراوي قالسي اجامرخ نبرك بز اغاطامي يسو عنا مالتي بشمتا تاسك فورس سلازي كبرات حوات ابزي انا قرب عاصي الزريباي انت نايتي ابسلام اوصل في جنيفا عصرت عامتنا حولنا ها كنت شمع عصر شدشن من العلي هزبي اي مسان حوات شعو از قداي تباهيليو تباهيليو جن بزح انكفاتات امونغو تي تزبون دي مسان دي تصبنا يا شوعات شو منتش احنا هتصبنا بعصفي هزبي مسمتي لبنا طفينا بزي ودكو بزي قلي بزي عسرع عامة تفلهايو مسحها تعلمي مسحها زمهار نبرة تركب تي كوميتي انفوتو تفيقو قال خمزي اينيرو سلازي كل مهجي زي قبرنايو اي هوب جيرنايو لحلف هالتورحي حد صفي عيد كل صفحة ايتوبيا وي ني سرعات قدف سلازي كبراتي حوات ازيز بحال زولو بخمزي انت رأنايو زحاشي كويني سمعنن اي كابزي زلنايو هلاوي كونن ازيز زلو ودن بفتحي هلاوي اي كونن دين هلاو محاشو ابهالاي ببينخا ترو قوبرا نقر سلازي اللي سوق طعني سلازي هجيقن كون هلو سلازلنا زلو وقروب زلو نبين زلو نبين زحمم زلو قيبو ابحاد اللاين دمو سالو انت فترنا زحاش خوين سمعني زي تفرفن انتولو اماني ال وي كمولو اي وي كافتي حطو ملسي كمولو اينا زبل امنا طالني كبرة هابا اللي يغني اللي مع الحاد ان بزحات رأيكم هالو انيرجيا حيلي من اسي كلهم مع الطغلو محارب مثلاني تي محارب رأي اللهو ناي قدم ناي بانتوك عماويل ممهر ادمينا زنوركم ساين دا جوكير كي نا انسو انه سلازي انا نوي غيره خمس غوت فوبالتو نوي غيره ارغا 4 عامتي تسقعي قمت زي كوينس دارغا اي متسلي يغني لي مايك غوت فولكم اي ابتوتم بس زياده خنو هنا ثانك يو الله تنيت بمنفسه تمام مقصدرا يا
زمت عنك زي يغرب يرحق بزخون السفا منفس كالو تزمنا يكري ترا أبجد من نتاب كمبار زلقوب أما عسكر أبدفع زلقوب أبخ تمام قطر زلقوب أو تاي أبسد زلقوب أبي توقيات قفق زلقوب وقلوب أما حير زلقوب نو مفطر يكبفو فخر داغم لكم ما بيت بلو صنعت كسم يكم ما بيت بلو نحيله يسم يكم ما بيت بلو شدني ناتكم لكم ما بيت بلو لكسدوم لكم ما بيت بلو حق انت بالكم ما بيت بلو الريدي لكم ارترا لكم كنتو كله ترقم ان النتنا بتقلنو سقيت فتينا تسكمنا نزل عالم زي ورد حدري كم حدك نحسب كم حدك نسرح تقبري قلنا لكي هقري كبري ابتحمق بزيي ابتتقم ابتقوان حسار مكرا ابتقزي السلام ابترهوى ابتتلي ابلو معزمرا أرزغت كوخ غيدي ألا تنيت بمنفس أتمام أقصدرا يحزمت عن قزي يغرب يرحق بزخون السفرا منفس كالو هزبنا يكريترا سبكرا غيل أمون فطاري خابنا أمنو حلو النمبري نتسلا اسفتير كخابتري المدسو كبنو تحنس عن تري من النتنا نكبت عمو عري صبرنا عندي زي تسقري اجباي بالكم ابايكم يدفن دكي ار يمسكنو كباكم مفطري نرغب كبلوا من زحسلو نبنكس كبلوا مزقم فلو نوقف كبلوا مزغمرو سلامي لون بيتي يا طلالي سلام قالي سلام يا امنتي سلام باقي سلام يا تميتي يا أخل النس قاين زبل هزبي متنخاي هذا قنيا يبحو موزا
ሰፈር ዘለኹ ልበይ ቀልበይ ኮይኑዎ ምእሳኹ ደቂ ዓደየ ደቂ ኤረየ ኣሰየ ኤረ ዓደየ ሓርነትኩም ጽኑዕ እዩ ከም ዓረ ክንሰግረ ኢና ክንለይ ዘይተሰግረ ኣባይኩም ይደፈን ደቂ ኤረይ የመስገኖ ከባኹም ምፍጣረ ኣሰየ ደቂ ኤረየ ኣሰየ ንምስክርነት ጽባሕ ትስንዳላ መሬት ኣብ እግሪ ትቖጥቋት ኣብ ትስንጭሮታት ኣብ ትጻምእ ምዉት ዓሚቕ መሬት ልሳን ዘይበደሉ ክልምና ምሕረት ኣታ ብጾት ዶይኮናን ንምንታይ ዝጥልመት ኢለን ዘቃልሓ ናይ መወዳእታ ቓላት ናይቶም ተቓለስቲ ናይ ሃገር ምዕታት ገለውን ዓወት ንሓፋስ ኢሎም ብትብዓት ዝጭድሩ ኣብ ቅድሚ ሞት ንሞት እንዳደፈሩ መስዋዕቶም መቐጸል ተቓልሶም ምዃኑ እንዳነገሩ ብምኽንያት መንካዕ የሚን ሃዳምነት ተባሂሎም ብወገኖም ዝተቐዝፉ ተቓለስቲ ዅሎም ብዙሓትዮም ከመይንና ኽንቈጽሮም ግዲ ኾይኑዋ ግዳ ሰኒዳቶላ መሬት ርኽበት ደቃ ኣዒንታ እንዳረአየት ደም ትነብዕ ደሞም ናሰተየት ገለ ብመርመራ ስቓይ ዓቕላ ጸቢብዋ ፍጹም ዘይትፈልጦ ሕቶታት መጺዋ ከተዕርፍ እወ ትብል እንተቃበጽዋ ገለ ድማ ኣብ ጸልማት ይጽንሑ ተባሂሎም ኣብ መሬት ከለዉ በቃ ተረሲዖም ከንቲ ኾይኑ ገድሊ ንእስነቶም ንምስክር ገና ዓገብ ዝብል ሰብ እኳ እንተ ዘይነበረ ገና ሰኒዳት ቶላታ መሬት እንታይ ከም ተገብረ ክወፂኡ ተሓቂ ጸልማት ምስ በረረ እወ ትማል ስለ ፍቕራ ንእስነቶም ዝወፈዩ ኣብ እርጋኖም ብፍቕራ ክረውዩ እናተጸበዩ ክንዲ ኻሕሳ ጥልመት ክፍደዩ ትስንድ እምበር ከመይ ኢላ ኽትገድፎም ትፈልጦ እንድያት ንዓኣ ምፍቃሮም ከርተት ዝበሉላ ምሉእ ንእስነቶም ብዘይ ብኣኣስ ትሩፍ ምንባር ኢሎም ሕጂውን እዙ ኮነን ዕላማ ቓልስና ሕጊ ይንገስ ይጽደቕውን ቅዋምና እፎይ ይበል ይዕርብ ዝህዝብና ንዝበሉ መድሓርሓርቲ ኸዳዓት ኢሎም መሳርሒ ዓመፅ ናይ ባዕሎም ሽም ሂቦም ከምቲ ልማዶም ብጸልማት ወሲዶም ኣህጢሞሞም የለን ትድሃዮም ሃገር ደንጺዋ ዘይተጸበየቶ ወሪድዋ ካብ የማን ንጸጋም ኮይኑዋ ዝብኢ ዕብያ ሰብ መሲልዋ ኣፋሒዛ ትብሎ ጠፊእዎ እወ ሃገር ደንጺዋ ዘይተጸበየቶ ወሪድዋ ካብ የማን ንጸጋም ኮይኑዋ ዝብኢ ዕብያ ሰብ መሲልዋ ኣፋሒዛ ትብሎ ጠፊእዎ ዮሃንስ መሓሪ ካብ ዓባይ ብሪጣንያ እዛ ግጥሚ ኣብ ክንድቶም ኵሎም ኣብ ፍቐዱኡ ዅርናዓት ኤርትራ ቅድምን ድሕር ናጽነት ብብጾቶም ተጠሊሞም ዝተቐትሉን ንዝተኣስሩን ዝተሰጐጉን ኵሎም ደቂ ሃገር ትኹነለ ይብል ቀሰመን ብጀማል ብላዲ ሁና ኣሕበብቱ ዕዩነክ ያሪተያ فالقلب عليك يزيد ضنا وأعالج دمعي تثبيت يا ريت يا يا ريت ريت أريني إيش هتغطي حفي أبدا مكتوم ክቡራት ተኸታተልቲ ድምፂ ሰና ናይ ሎም መደብ ናብዚ ይፍፀም። ጽባሕ ብኻልእ ሕቶ ክሳብ ንምለሰኩም ብሰላም ጽንሑ።